قلت ذات مرة لأحدى المسؤولات على المستوى الجهوي، قلت لها: أعطني فقط الإطار القانوني وسأحول المدارس في أحدى ضواحي تونس الفقيرة، سأحولها إلى مدارس أفضل من المدارس في إزلندا. فاجعة أليمة هزت منطقة المزونة من ولاية سيدي بوزيد ظهر اليوم. جزء من جدار متداع للسقوط بالمعهد الثانوي بالجهة ينهار ويسفر عن وفاة ثلاثة تلاميذ بالأقسام النهائية تتراوح أعمارهم بين 18 سنة و19 سنة. سلام لمساندي قيس سعيد. هل القدرة الشرائية متاعك طلعت؟ هل الأمن في بلادك تحسن؟ هل التوانسة ولاو محترمين أكثر في العالم؟ هل ولينا نتمتع بمعاملة بالمثل مع أوروبا؟ نجم تدخل من غير فيزا كيفهم هما يدخلون من غير فيزا؟ ولا أضعف الإيمان، تو نجم نطلبوا تأشيرة من غير ما نتمرمدوا؟ هل ظروف الصحة والتعليم والخدمات تحسنت؟ جاوب روحك بصراحة. وبعد ما جاوبت، ذكر اللي السيد هذا يحكم من 2019 ويحكم وحده من 25 جويلية 2021، يعني 4 سنين. والأسئلة اللي سألتهم لك تو التو نجاوبوا عليهم بلا. كما يقولوا الانجليز، اخدعني مرة والعيب عليك خاطرني مشيت بنية صافية، اما خدعني مرتين والعيب يولي عليا خاطرني سكيم ما زلت نصدق فيك، فما بالك اذا تخدعني 4 سنين في جرة بعضهم مئات المرات.